ڳالهه ڪندا آهن ته وتائي فقير کي هڪ ڏينهن ڪنهن سپاهيء سڏ ڪيو، جيڪو هڪ صندوق ساڻ ڪيو رستي تي بيٺل هو ۽ چيائينس فقير هي صندوق ٿاڻي تائين کڻائي هل. فقير صندوق ۾ هٿ وڌو ته فقير کي صندوق هلڪو لڳو. سپاهيء کي چيائين ته تون مون کان وڌيڪ ٿلهو متارو لڳو پيو آهين، ڀلا تون ايترو بار به نٿو کڻي سگهين؟ سپاهيء چيو. آئون سرڪاري ماڻهو آهيان، بار پاڻ نه کڻندو آهيان، پر ٻيو ڪو ماڻهو هٿ ڪري ان کان کڻائيندو آهيان. جيڪو شرافت سان ڪو نه کڻندو آهي، تنهن کان ڏنڊي جي زور تي کڻائيندو آهيان. وتائي چيو ته هت ته ڏنڊي جي زور تي کڻائي سگهو ٿا، پوء ڀلا آخرت ۾ توهان جو بار ڪير کڻندو؟ دوستو جيڪڏهن اسان جا ويڊيو اوهان کي پسند اچن ٿا ته ويڊيو کي لائيڪ ۽ شيئر ڪندا ۽ چينل کي سبسڪرائيب ضرور ڪندا مهرباني.